منی دوست و عزیزاں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے مئے اولی مجلس ایں ماہ رمضان ءِ۔ من شمارا مبارک بات دیاں اے مبارکیں ماہ ءِ۔ منی دوست و عزیزاں، اے ماہ یک مبارکیں ماہے۔ اے ماہ رحمتانی ماہے۔ اے ماہ ءَ مبارکیں جنت ءِ دروازگ پچ کنگ بینت و دوزہ ءِ دروازگ بند کنگ بیاں و آسمان ءَ پرشتہ آواز دینت۔ اللہ سبحانہ و تعالی ملائکت آسمان ءَ آواز دینت، یا باغی الخیر اقبل، ہے شری لوٹوک، ہے نیکی لوٹوک، ہے ثواب لوٹوک بیا، و یا باغی الشر اقصر، ہے حرابی و بدی و گناہ لوٹوک بوشت۔ ہو منی دوستاں، رمضان ءِ ماہ یک عظیمیں ماہے۔ منی دوستاں، رمضان ءِ ماہ ءَ مسلمانیں مردم آئی ءِ انتظار ءَ ہمے ڈول ءَ بہ بیت، چو کہ آئی ءِ یک دوستے، یک عزیزیں مردمے سالے بیتیں آئی ءَ چہ دیر بیتا، سالے بیتیں آئی ءِ ملک ءَ چہ دیر شتا، مرچی پدا آئی ءِ ملک ءَ پیداکیں، مرچی پدا مہمانے آئی ءِ ملک ءَ پیداکیں۔ چی ڈول ءَ انسان خوش بیت وتی عزیز ءِ آیگ ءَ؟ چکے بکنے، اگن عزیزیں مردمے وتی بکنے، ہمے ڈول ءَ۔ ہو منی دوستاں، زانت چیا؟ رمضان یک مزنیں کریمیں، یک مبارک بادیں، یک رحمتیں مہمانے۔ رمضان وہدے کیت، اللہ سبحانہ و تعالی رحمتاں کاری مئے شمئے واسطہ۔ رمضان وہدے کیت، مئے شمئے میتگاں اللہ سبحانہ و تعالی برکتاں کاری مئے واسطہ۔ رمضان منی دوستاں وہدے کیت، اللہ رحمت مئے شمئے سرا رچنت، مسلمانانی سرا۔ ہو منی دوستاں، بایدیں ما مسلمان ہمے ڈولا اے مبارکیں مہمان انتظار ببیں۔ ہمے ڈولا اشی واسطہ ما تیاری بکنیں کہ عزیزیں مہمان مردم چے ڈولا تیاری کنتیں۔ مرچیگیں مجلس ءَ منی دوستاں، من لہتے فضائل شمئے دیما پیش کناں کہ اے مبارکیں ماہ فضائل چیاں؟ اولی فضیلت منی دوستاں اے ماہ ءِ کہ اللہ سبحانہ و تعالی ہمے ماہ اختیار کتا کہ وتی قرآن نازل کتا و ایر گیتکگی مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا۔ جی ہو۔ اللہ سبحانہ و تعالی فرمائنیت، شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ اللہ سبحانہ و تعالی اے مبارکیں ماہ اختیار کتا، ماہ رمضان، کہ انسانیت کشتگی چہ شرک، چہ کفر تہاریاں آرتگنت دین اسلام و ایمان روشنائیا۔ انسانیت اللہ سبحانہ و تعالی ہمے مبارکیں ماہ توکا کشتا چہ ظلما آرتگی عدل و انصاف دین اسلام۔ ہمے ماہ منی دوستاں، اللہ سبحانہ و تعالی انسانیت کشتا چہ بدکاریاں، آیاں نیکو کاریاں، کارے راہ پیش داشتگی۔ جی ہو منی دوستاں، ہمے ماہ توکا اللہ سبحانہ و تعالی مئے نبی صلی اللہ علیہ وسلم اختیار کتا، یک رحمتے کتگی دیم داتا انسانیت واسطہ۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، وما ارسلناک الا رحمة للعالمین۔ اللہ یک رحمتے کتا مئے نبی صلی اللہ علیہ وسلم ہمے ماہ توکا دیم داتا انسانیت واسطہ۔ او منی دوستاں، اے ماہ فضائلاں چی یک فضیلت ہمشی، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث آتکا، گوشتے، اذا دخل رمضان فتحت ابواب الجنة وغلقت ابواب النار وصفدت الشیاطین۔ یا اللہ، عظیم حدیث ہے۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، اگر رمضان ماہ داخل بیت، جنت دروازگ پچ کنگ بیاں۔ اے بشارت منی دوستاں کئی واسطہ؟ ہما مردم کہ روچگیں۔ ایشی معنی ہمشی، بزاں او روچگیں مردم کہ تو تنیگ ئے، تو شدیگ ئے، تئی اے تن، اے شد ہشکا نہ روتیں، مپتا نہ روتیں۔ اللہ سبحانہ و تعالی تئی واسطہ وتی بہشت ءِ جنت ءِ دروازگ پچ کتگاں۔ وغلقت ابواب النار، و اے حدیث توکا منی دوستاں یک بشارتے ہستیں گناہگارانی واسطہ۔ یا اللہ، اللہ سبحانہ و تعالی گناہگاراں ہوں بشارت داں؟ ہو۔ اشی توکا بشارتے ہا، نبی صلی اللہ علیہ وسلم ترا گوشگیں، گوشتے، وغلقت ابواب النار، او دوزہ ءِ دروازگ اللہ بند کتگاں، بزاں ترا تواریں کہ تو گناہگار بیتگے، تو سالی پوریں وتی ربا چی دیر بیتگے، عبادتاں چی دیر بیتگے، تو نماز نوانتا، اللہ سبحانہ و تعالی ترا زندگ کتا، اے داں اے مبارکیں ماہا و جہنم دروازگی بند کتگا، گوشتے بیا منی نیمگا، منی بندہ، من نلوٹاں ترا عذاب بکناں۔ جی ہو منی دوستاں۔ و باز مردم ہمے گوشی، گوشتے من لوٹاں توبہ بکناں، بلے منا شیطان نیلیتے۔ او بشارتے ہستے ہمے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنیتے، وصفدت الشیاطین۔ او شیطان ہو اللہ سبحانہ و تعالی اے مبارکیں ماہاں شیطانا قید کنتے۔ درو تئی واسطہ، تاکہ تو بیائے اللہ نیمگا، تاکہ تو توبہ بکنے، تاکہ تو رجوع بکنے اللہ سبحانہ و تعالی نیمگا اے مبارکیں ماہا۔ و ہمے ڈولا منی دوستاں، اے مبارکیں ماہ یک فضیلت ہمشے کہ اللہ سبحانہ و تعالی روچگی فرض کتا ہمے ماہا۔ رمضان ماہ روچگی فرض ایں۔ اشی معنی ہمشے ابزاں یک رکن دین اسلام ہے۔ ہنچو کہ شما زانے دین اسلام پنچ رکناں، یک پنچیں رکناں چہ ہمشے رمضان روچگی۔ رمضان روچگی بزاں اللہ دوست بی، ہمے واسطہ اللہ سبحانہ و تعالی یک رکنے کتا دین اسلام ء۔ او منی دوستاں، حدیث القدسی اتکا، حدیث القدسی معنی ہمیشی کہ اللہ سبحانہ و تعالی ابراں۔ قرآن نہیں، بلے ای حدیث قدسی گوشگ بیتیں، اللہ سبحانہ و تعالی ابراں۔ اللہ فرمائنیتے سبحانہ و تعالی، ما تقرب الی عبدی بشیء احب الی مما افترضته علیہ۔ اللہ فرمائنی گوشتیں بہترین عمل ہما ہیں کہ ا بندہ ای کنتے تاکہ منی کرا نزیک بی بی، منا چی نزیک بی بی، گوشتے ہما عبادتاں کہ من وتی بندہانی سرا فرض کتگاں۔ ہرچی کہ فرضاں، مثلاً روچگی، پنچیں نمازاں، حجاں، اے دروگ اللہ سبحانہ و تعالی درستیں عبادتاں چی ہمے فرضیں عبادت دوستر باں۔ جی منی دوستاں، اے رمضان روچگی اللہ سبحانہ و تعالی سک دوست بیتے۔ و ہمے ڈولا اے مبارکیں ماہ یک فضیلت ہمشے کہ اگاں تو اے ماہ توکا مبارکیں رمضان ء بروئے عمرہ بکنے۔ زانے عمرہ ثواب چی ایں؟ نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں اتکا گوشتے، ہرچی کہ عمرہ ماہ، ہرچی کہ رمضان ماہ برو عمرہ بکنتے، بزاں آئیا یک حجے کتا، ترا یک حجے ثواب رسی۔ اگاں اے مبارکیں ماہ توکا تو بروئے عمرہ بکنے، ایوکا حجی انا، فرمانی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، آئیا بزاں حجی کتا منی امراہیا۔ کئی؟ نبی صلی اللہ علیہ وسلم امراہیا تو بزاں حجی کتا۔ اگاں اے مبارکیں ماہ توکا تو برو عمرہ بکنے۔ جی ہو منی دوستاں، اے اللہ سبحانہ و تعالی مئے شمئے سرا یک مزنی فضیلتے، مئے شمئے سرا یک مزنی نعمتے۔ اللہ ءِ رحمتی مئے شمئے سرا مارا ہستی کتا، مارا زندگی کتا، داکہ اے مبارکیں ماہ، خاص کر آ مردم من گوشاں کہ اے مبارکیں ماہ دیر بیتا چہ اللہ ءَ، نماز نوانتا، گناہ باز کتا، بدیں کارانی توکا بیتا، مرچی اللہ ترا زندگ کتا، مرچی اللہ سبحانہ و تعالی ترا عمر داتا۔ منی دوستاں، آ خوش قسمتی انسان کہ اللہ سبحانہ و تعالی آئی ہست کتا اے مبارکیں ماہ تاکہ اللہ دیما رجوع بکنتے۔ اگاں اللہ بلوٹتے، تئی سرا موتی ترا داتگا، تو مرچی میتانی تعداد آئیتے، بلے اللہ سبحانہ و تعالی ترا ہست کتا تاکہ تو بیائے من نیمگا، تاکہ بیائے تو اللہ نیمگا۔ و اللہ سبحانہ و تعالی منی دوستا مئے شمئے حاجت نی، بلے اللہ سبحانہ و تعالی رحیمے۔ اللہ تو گناہانی بخشوکیں، اللہ ترا دوست بی، ہو ترا کہ تو دیر بیتگے اللہ، تو نماز نوانتا، من ترا ہبرایاں کہ ہنی تو منی ہبراں گوش دارگے کہ تو نماز نوانگے، تو نماز نوانتا، مرچی ترا اللہ سبحانہ و تعالی ہست کتا، گڑا بیا، گڑا توبہ بکن، رجوع بکن، تاکہ تو اے فضائلان توکا شامل ببے، تاکہ اللہ سبحانہ و تعالی ترے، تئی نام لکھگ ببیتیں اللہ سبحانہ و تعالی کرا کہ تو اللہ سبحانہ و تعالی نیکیں بندیان چے۔ تو یا اللہ وتی نیت بکن کہ مرچی یا اللہ اے روچگی اولی روچیں، مرچی اے رمضان اولی روچیں، یا اللہ من توبہ کناں، من کایاں تئی دربارا، اللہ سبحانہ و تعالی ترا قبول کن۔ منی دوستاں، اے چندے فضائل تاں اے مبارکیں ماہ ء من شمئے دیما پیش کتاں و باندا ہمے ٹیمبا مئے انتظار ء بکنے، پدا مئے مجلس بیتیں تاکہ دگہ فضائل و احکام اے مبارکیں ماہ ء من شمئے واسطہ پیش بکناں و شما اللہ ء میار ء۔ وصلى الله وسلم وبارك على نبينا محمد. مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر بالآلاء والنعم. أقبلت يا رمضان الخير مشرقة، أيامك الغر